14 آگسٽ پاڪستان جي آزادي واري ڏهاڙي تي اڳوڻو صدر Asif Ali Zardari, chairman Pakistan Peoples Party Bilawal Bhutto Zardari, P P ladies wing جي صدر فريال ٽالپر صاحبه، آصفه ڀٽو زرداري، پي پي ضلع لاڙڪاڻو جي سينيئر نائب صدر نثار محمد مراد ڀٽو، ميونسپل ڪاميٽي نئون ديرو جو chairman Haji Abdulkhaliq Bhutto, P P ضلع لاڙڪاڻو ۽ سٽي نئون ديرو جي عهديدارن سميت تمام محب وطن پاڪستانين کي جشن آزادي جي مبارڪباد پيش ڪريان ٿو. پاران Ghulam Akbar Narejo, P P worker Naon Dero. دل قربان اس پي جان ڀي قربان.